على 100 جويكات وهاري ما تدي ضرورة من از بچه این نوال زرتی من بچه انتا بکیا کاریتا من اچن می ورے کان سوہارن بچه زلو ای پیل کرا سار نیکی بے کر تو مادا ٹوٹل از بچو کلنی ہوت بے بچو نیس کی ہے لوکان جیس بود ایچ کرا اس کر تو مادا میہر بولی سار نیاز اس کر تو مادا خدا اسم پاس السلام علیکم ناظرین بشیر بشیر احمد باٹ آلمارو بشیر پوتر جناب یہ واقعہ گو میں ظہور احمد یتنس ہمسائے بسان یہ گو لگ بھگ باہ سواد باہ گو یہ واقعہ آو یہ پیش یہ ہسا یہ نارک یہ واردات خوفت دپان نیندر تو موت شنگت اس پایا کی ہشار گمت ہمو بچہ کڑمت یہ خدا سن مہربانی تم ہن بچہ آو ہم بچہ اس کڑمت نبر تو پتہ بوز اس اس زی بس گھر شر خدا سوال اس ماتمال تو یم سات ہشار گئی اس روز نہ رائے اس ہکو کمرہ مز نبر نیر کہ تیوت ہو نارک جوش تکر تو علاوہ اس قدرت جی خبر کیا مہربانی تو اس درائے ام کمرہ مز نبر بس پتہ چھن اس پنہ پانس پایا تو پبلک تہ پیو خدا مند کریم تھینک وار اس یم گام زترہ ہمسائے یتنس یہ ہند نوجوان آئے یمو کر بڑے ہمت یمو کھول یم دریائے دود گنگا مز آب تو بیس جمع تہ کی یمو دبو وبو مز تو یمو بچاریو کر ہمت یمو چھوکا نت گئی اس ختم نت روز ات مز گو لاتعداد نقصان لاتعداد گو نقصان اس ظہور صاحب مے ہمسائے امس گو تمس درو نا ٹوٹل کہین بالکل درائے بچہ تو بی درائے پان بس تو اس بچے اتن پھوک دان اس مکان یتن اخس ظہور صاحب بیس مون تو گئی خاکستر بس بہت یہ گزارش کران اس کرو انصافا کی دیو بی کھڑا کرن موقع تو تاکہ یہ سون عیال تہ روز دن یم بغیر حقیقت یم بغیر اس سہارے چھت بہت پانے بیمار یہ پتہ سارے کہ مے اس فیس بکس دتمت مے اس تکلیف یہ سا یہ سٹامک پرابلم اس بہت پتم اٹھن رتن پہ بیمار ون اس بستر سے مز یہ سندارن پہ گو یہ واردات اس بی گزارش کران پنہ طرف پنہ یم فیملی ہند طرف کہ اس کرزو بھرپور مدد تاکہ اس ہکو بیم عیال پن کن یہ سا یہ کن ڈانچس تل بس فائر سروس ہچ نا امہ موجوب ات وات اس گام بٹ پورہ اتہ سڑکہ ہز تنگی بہت ایس ڈی ایم صبس گزارش کران پنہ طرف یم پنہ عوام کی طرف کہ مہربانی تو مہربانی کر دیتو اس سڑک کشاد کر تاکہ یہ مسلہ گھن کی بم گاڑی رکے بم یہ سا یہ بٹ پورس مز گئی اللہ تعالیٰ شبکانو روز تو گئی تھی بچو زو بال بال